تعارف ڪرايان. هن ۾ آهي هن دکيء ۾ لسي ۽ مکڻ جو چاڻو. چاڻو خبر آهي اوهان کي؟ مکڻ جو چاڻو. اڇا جي هيء چانورن جي ماني جنهن کي اسان چلا به چوندا آهيون. هي آهن چلا. هي اسان جا ڪيمرا مين چون پيا جيڪر ادي کان هٿ مان کسي وڃون پر صبر صبر. بيهه سجاد صرف ڪيمرا ۾ ڏيکاريو ۽ کارائينديمانو بعد ۾ سو هي ماشاءالله بيهه ڏاڍا زبردست پڪل آهن ۽ هي آهي ماکي جنهن جو مون ذڪر ڪيو ته ماکي ۽ مانيء جو جيڪو مزو آهي نه ڏاڍو زبردست هوندو آهي ڏسو هاڻي هن چڪر ۾ منهنجي مائڪ به ڪري پئي ڇا آهي کاڌن جي ڳالهه آهي هاڻي اهي ڪم ته ٿيندا نه هي آهن بهترين ڪباب گهر جا ٺهيل ۽ ان کان پوء هن ۾ آهي هيء طاهري معنيٰ مٺو ڀت. اسان هن کي مٺو ڀت به چوندا آهيون، طاهري به چوندا آهيون ۽ خاص طور تي مينهوڳيء جي مند ۾ اسان وٽ خاص جيڪا سوغات آهي اها هن طاهريء جي هوندي آهي. ڪيمرا ۾ نظر اچي پئي نه؟ زبردست. ان کان پوء هن پاسي ڏي آهي اسان وٽ سنڌي خاص طور تي گوشت ۾ ۽ جنهن جو سڀني کي آهي بي صبري سان انتظار مڇي اڇا نٿي نٿي نظر اچي بيهو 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 ايڏي سگهڙ ڪونه آهيان مان ڇا ڪيان معنيٰ اسان جا ويوئرس چوندا هوندا هيء ڇوڪري معنيٰ طعام پئي ڏيکاري ۽ پليٽون پئي ڀڃي لڳي ٿو هيء گهر ۾ ڪو ڪم ڪندي ڪونه آهي مان ادي ڪندي آهيان پر ڏسو هي مائي هٿ ۾ آهي نه مان ڇا ڪيان سو هي آهي مڇي ۽ هيء مڇي آهي تئي تي تريل ۽ هن جي هيٺان به ڪجهه مون کي نظر اچي پيو جيڪو وري جڏهن کائينداسين ته پوء مان اوهان کي ٻڌائيندم. سو بهرحال اسان جي اسان جا جيڪي ثقافتي طعام آهن ۽ جيڪي ثقافتي کاڌا آهن اهي ڏاڍا بهترين هوندا آهن.